خبره د انسان خود دنیا نه ده خبره خود اخرت ته نو دنیا کې د ځان بچ کو نو د مرگ نه رستو بچ چل کی گیا د ټګي ایس شی نه چلی د غراز سوخت پورې پټ وی لیکن یو رز دا سراشی چه دا راز فاش پا دنیا کی پا جون ہم منافقانو دا کوشش کولو چه منگا مسلمانان پا تیارکی اوسا تو خپن زان او مال تینا بچ کو نو دا مرگ نرستو با بیاتی چل کی لیا خبر دا انسان خود دنیا ندا خبر خود آخرت تا نو دنیا کی دے زان بچ کو نو دا مرگ نرس تو بچ چل کی گیا معاملہ خوٹولا دا مرگ نرس تو او دا آخرت تا او بیا آخرت کا تاسو خیالو کی دس شے دے چا اللہ دے امان را کی اڈو سکوینا نو رشفت نشتا شفارس نشتا رور نشتا پلار نشتا دوست نشتا عزیز نشتا تربور نشتا خزا نشتا سوا د خدای نه بل شی نشتا نو تب راز پټ څنګه وسه قرآن کریم کے راضی تب چالاکی کی کہ چالاکی کار نہ کی اس چالاکی خوب دداس چاپ مخ کی ہوگی کہ نا چاپ دھوکا کرے خدا مخ کے بسنگ چالاکی وہ تو خدا مخ کے سوکھ چالاکی کو نہیں اللہ فرمائی بل الانسان علی نفسہ بصیرۃ ولو القا معاذیرا آر سڑتا دا خپل ذان ب معلومی د تب پتہ ولو القا معاذیرا اگر کہ خدا تڑے روزرو نہ پیش اللہ بوئی داستان نفس تا تپخلا معلوم دے داستان زان تا تپخلا معلوم دے کہ یقین دے ناراضی نخلب والا بن کی اولا سنو تب وئی چوائے پتا سوئی دنیا کے چکی دا زمنگ لا سنا بشوروش یا اللہ دائے کری دائے کری دائے کری سترگو تب وہی وائی پتا سوئی چکڑی زمونگ سترگ بچ ہوئی او بیا پا پاکستان کے بزمونگ سترگ دا چشی گوائی ورکی کم سترگ چشپا و رز پا ملک دا غنڈس کو تماشو تا ناست پاکستان اگورا نند خدای پا عظیم قہر اختا دے شپا و رز د غنڈس کو تماشو تا ناست جنکای ور تا ناستی خزی ور تا ناستی ماشومان ور تا ناست الکان اوگورا وڑوکی ریڈوگان پلاس کی نیولی پلا رزی او وقت نیولی الکا دا سکے وی جی میں چاور ماں میں چاور میر سے بمو لگے میں چاور جماعت والے نظر بدبخت قرآن والے نہ اوڑے حدیث دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والے نہ اوڑے اب بدبخت قوم اد خدا پہ قہر اختا قوم دغستر کے بخدائے لت سے جواب کئی چکمستر کے 24 گھنٹے دغنڈس کو تماشے کئی بیا ملکو نہ ہوگو اور سمرا اہمیت والا ور کرے کرکٹ میچ پاکستان و گٹل نہ دا پاکستان زلمی چی دی دا پجاموں کے نزئی گی چی دا کرکٹ میچ ہم گٹل دا کرکٹ پا میج گٹلو کار نکی گی ہندوستان گٹل غواری
د کرکٹ پا میج گٹلو کار نکیگی بیت المقدس قبلہ اول دی یہودو نازادول غواری کرکٹ گٹلو کار نکیگی انڈیا گٹل غواری روس گٹل غواری کرکٹ دے او گٹل نو چا ملک دے ٹیپر نو بیا جینا کئے ورتا وڑے وڑے کاپائے رو بغاسی نو بیا دا لکانو نا پی نوٹ سشے اخلی دادا چال لونے دی اندوی دی سکڑائی دی یہودنی دی انگریزنی دی دادا غاٹو غاٹو مسلمانانو لونے دی او پردی علکانو نا پا ڈیری کے دسخط اخلی چه دا بستار کارڈ ما صرف رو زمالور پردی علک لکاپای رو باسی او اغالک توی چه ستار کارڈ با ما صرف رو دا آغا ملک شو دا آغا وطن شو نزمون سترگی با چه چه وقت که خدای ورطاوی چه دعای پا تاسوی چلی دل یا مونگ سترگی با چه ویو عزیزانو عرض دا چه دا طول یو خوب ده نن دین چه ده یو خوب ده آیا بزرگ وی زندگی خواب ہے دیوانے کا زندگی خواب ہے دیوانے کا نہ سمجھنے کا اور نہ سمجھانے کا جون دلیونی خوب نہ پخپلا پوئے گی اور نہ بل پویولے زندگی خواب ہے دیوانے کا نہ سمجھنے کا اور نہ سمجھانے کا ہوئی زمازیزان دی مخ کے آیات کے اس خبر را روانا اور سڑی تبا آئینہ پلاس کے ور کرے دا سے ور تزم گورم اور تا سمات ہوگا چھ زما سحال اور ستا سحال دا دے پا بدل کی چھ زوائم چھ دا شے غلط تے دا غلط تے دا غلط تے دا غلط تے تاسو پروگرامو نا جوڑا ہوئے چھ دل کم گولا تیار کو چھ دے پی اولو چھ غلیشی او منگ تے خلاش عزیزانو ز یو انسان ہے زب مرش زب امرم یا رز پیدا مرگ لے خدا خدای دین پچا پوری موقوف نہ دے کم نشتر یا کم استن د کنینو چی دا پاکستان قوم نن ملیریے تبی نیولے کز ڈاکٹر موز مر شو اللہ با بل ڈاکٹر پیدا کی او تا تب دا کنینو ستن ضرور ہوئی زکا چی تب بی دا کنینو ستن ننس ستن وال پا یو ڈاکٹر یا کمپوڈر پوری موقوف نہیں اغیل بل ڈاکٹر پیدا شو یو ڈاکٹر مر شی دولا کا ڈاکٹران نوری مریض والا بوزی چی جی دا تبی نیولے دے ستن وال اوستن ویم در تبیا ڈاکٹر در تاوی چه پلاس درد کئی پدا سنبائی کئی در تاوا نبیا ورتا بی اختیارا پر تک پرانی زی او زان ورتا بربند کی او در تستن دیل اب بل پیدا کی دیل اب بل پیدا کی دیل اب بل پیدا سلیمان علیہ السلام چی وفات کی دا اسرائیل ور تراغے وے تیارے گا وے دا بیت المقدس تعمیر میں اختکڑے دے لگ صبروں کا
ورته وې د خدای کارونه پتا پورې موقوف نه دي تب روانېږي او دله ببل سليمان پیدا کی دا اتمام حجت بکی اتمام حجت دا مانا چت سبا ونه وای چې خبر نو ما ته چا ویلی نو باناون نو پہارا لارا در تلاری نیولی دی دین لارے در تنیولی پکور در تا ڈاکا واچے سلور پینزہ کسا تبلیغیانو پا شکل کے درشی دروازہ در تا وٹا تروزے پا تشور تلاس کے دے سوائے وی جدا یو سو مرگری دی دا خدای دا دین دعوت راوڑے دے چی تلک جماعت پر راشے یو سو خبری باس دا دوی غار اخلاس شو استا بیڑی تبا شو عمر لده کور روان شو ستا پلار او نکچ روزی نو بانا بانی شکوله وی بتا ستا پینزش پگ ما شمان نور اغلی الکان در تا نور اغلی و در تا وی چه دا خدای دا دین دعوتم را وی نو لک خوب تلی وی جماعت تا چه دا دوی چوی تاسو خیال را گی نو ار قدم بیارتا اتمام حجت کی چه سبا سوک داونوی چه دا خبر نو ما تا چاویلی نو نظم عزیزانو عرض داو چه مون جون چه ده دا یو ناول پوی گنا بیا د خپل بدو احساس ہم رات نکی چدا زبط کو یو گناہ دا او یو احساس گناہ دا گناہ خسری نوشی و چدا دا گناہ احساس ورت نکی گی دا ڈیرا بدا خبر گناہ وشو تا پخپل گناہ پیمانش التوبہ تو ان ندام توبہ وہی دیتا چی سڑے پخپل گناہ پیمانش بدے معاف مونگ تا تصورم نکی گی دخپلی گناہ احساس امرات نکی لویا بدا اوازین ظلم دا دے ایک چاہتا دخپلی گناہ احساس زما عزیزانو اللہ فرمائی چی وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ باغا وقت کی چی دی منافقانو تاوے لیشی چی تاسو فساد مکا ہوئی پس مکا کی شرارت مکو ہے شیطانت مکو ہے دوی چوئی قالو انما نحنو مسلحون منخو نیکانیو الحمدللہ پلارم مسلمانو نکم مسلمانو منگ مسلمانانیو منگ سکڑی نن سور لسو کال رستو دا منافقانو حال او سور لسو کال بعد اسے تماشا کوا یو لوئی نلوئی پلیت او مردار رونی سا نکدا سکے ولی سکو بتا دیر بزرگ راغلے شکر دے مسلمانان یو پلانے دے دیگرے چالا کی لوئی نلوئی پلیت او مردار احساس دا گناہ عزیزان چاہتنے سار کورنر روان یو دو سڑی پلار رال مرزان لاس نا یو بلتا ہوئی چی یار زما دے مرز پن کمال مخی ناڑو زدہ سی خپنی ولی شما ور پسی رو رو رات لما وی دا خبری دا سشی برکت تے آرام تا نہ پڑے گا دشپے میں ملاس کی نہیں بولے دادا سے بھی آرامی شہد ہے چاہ آرام لے پری دی بیا بے غیرت ہے جنگ نہ سوچ میں کولو چاہت خدا دے خراب اب بد بہ وہ ظالم تعذیب دا حیوان حرام دے
24 घंटे पलास के मरज निवल औजान गरोल कदर तैम न प्रे खोदल ददी गुनाब पचाई ददी गुनाब पमा नहीं ददीब गुनाब दहु वक्त हुकूमत वल्ला का ददी गुनाब पमाई मावेली दी उलमाओ खपल फर्ज अदा करी दी पारा जमाना की ददे गुनाब पो हुकूमत वक्त की दे लोय दलील श्ता लोय दलील उमर फारूक तकरीर कर और साहबाओ ते हुई चार साहबाओ वह हो रहे जमादी पखुदा कसमी कद दरिया दजला पगाड़ा यो स्पेद तंदी मर्शी ओम बेम तपोस अल्लाह द हजरत उमर न कर दरिया दजला अजीम दरियाब दे और दागे पगाड़ा चिस्पेद तंदी मर्शी उमर फारूक वही तपोस बे खुदा जमान है चिस्ता पदौरी हुकूमत के यो स्पित वाली दा तकलीफ शो यो चिद तंदे मर्श द चाप दौरी हुकूमत के चिद स्पो खाड़ी लगी और स्पित जंगीगी द चाप दौरी हुकूमत के चिद मरजानो खाड़ी लगी और पे पिंज पिंजाओ लस लस जरा रुपए शर्तु नहीं हुए द चाप दौरे हुकूमत के चिद असुन रे सुन की लाहौर की जी की हैवाना तो सारा चिदुमरा अजीम जुलम द चाप दौरे हुकूमत की अल्लाह बदागे तपोस दागा वक्त हुकूमत न कही माप खबर पोए गई माना बे न कही माना बे अला तपोस कही जह कमरान आओ जमा पदौरे हुकूमत के चा तदा तकलीफ उशी जबिया जिम्मेवार हुकमरानी को देता हुई हुकमरानी देता नहीं ची ओ सड़े 24 घंटे द मल्क द आबादे आओ द मल्क द तहफ़ुज़ और द सालिमियत सोच वर सरा नहीं बल्कि 24 घंटे वर सरा सोच दाई चे जब संग बाकी पातिश द मल्क खिदमत खुदा से निकी अजीजानो द अमीर उल मोमिनीन उमर फारूक जमाना दा द शपेर आवते दे पखार के गश्त के आवाज नन बदश पे द ताने और तानेदारम ही आवाज है न रोजी चिसो पर गारत वर सरंग चीजा है अमीर उल मोमिनीन आवाज है रावता और दश पे गश्त को सौरजिम का ख्याल करे जमुंदा सदर से पसेकल सोर शवे नो फोटो ही चिपा अखबार के राग है नो मुंग भी चाय है पसे कल सो नो माल मुंग पखरसवारी को खैर दे कदे पसे तो खबर खबर अद आगा चा कवा चे सोक दब्बा दे और अजे सार मजदूर है ता पसे कल ख्वारा है ता पसे कल सेकल खो ब्याम खश है दे वाह चाचे बेगाना रोटा और तखजा पपीस का पोरे उतरी और सार द टाटकी मजदूरा तरवा खबर अदागा खल को कहा और पिंजीश रुपए बेगाला पटाटकी लसम चत तखेजोल बांधी उगठी और माजीगर चिकोर तराशी माशू में ना जोड़े च डॉक्टर लहबोजी माशूम नो सिटीजन डॉक्टरम शल रुपए फीस थे वही अरब
چی حکمت اس کے نا کساں کساں شدن بحکومت پاکستان ہم بابوان دوار دی چی مولے امگی دے ڈاکٹر سر آم راشی بوڑو لگئی فی سلی و مریضان گو نو لس روپے تی ڈاکٹر فی سوالی او دش پی تور تا دارو لی کی او آغستی پینزیشت روپے دی کی گی بچا خلا کوئی غلہ زیاد شو غلہ بنا زیادی کہ غریب سڑا غلا کئی اخلوئی مجرم دے او کد بنگلو سے دو والا اغلی نو آغا چنگا دی اشریفان دا پا بنگلو کی اسی گی دا ٹول رشوت خوارا او دا قوم وینے او زو اسکلو خوارلو والا پٹیکو کی کمیشنو نا چوکا لی لینو نا چولو کی کمیشن چوکا لی شکرانہ دی چی نئی داخلہ کرے تک کار دی نئی کڑی دا چوک کئی پلنٹر لاندی چی ناستی و اغت سوالی ہم معزیزین شو او چی دا بد ارزی چا دا شپیغلا اکڑا کافر شو کافر دوارا دی زان با پاکے نا کزا کمیس میں پلیت تینو تا پرتوگیستل ہے پلیت کزر اٹھائی دا پارا غلا کوم تا خزام بر سرائی میں خسات لے دا تا دا غی دا پارا غالی زکا چی دا غی اخراجات نا پورا کی پلی طول دی دا سپین خرف زامنو کی بخاو خراب نلٹے او یو شے دی دا مو آئے جی دا مردار دا دا غی دیا من چڑی پان خلق چڑی پلاکم دے دی چڑی پان خلق تا معزز ماتا ہو منگ سر اسی گیا چھ گورے سے اب خزا بے پر ڈگ ڈگی سوارا کیوں آگا ورز میں وی مائے دا سچل دے وی جنا جنہ جوڑا نوا آلو یا بورا دا آگا وی جوڑا نوا جنہ جوڑا نوا لو یا امبر دا پندو دا میخی عمر بورا وا اے دا جنہ جوڑا نوا دا آگا شرمی دی دا دوی پسٹونو دا درے میں ارزی تبی ارکی ڈاکٹر لمزی دا خروس گورے یو دے سٹنے یو اخترا چکاوا او مریض لے پٹوٹا کے تڑا تبا بیزی دا غزن تنا خلق دے دا بنی آدم دی مردار من تولی او چوک دا امریکی خیرات چراشی زیم خورم تیم خورم زپ از مکا کینم اوی خورم او تی پمیس کورسائی کینے ویا چی تی پمیس کورسائی دغا خیرات خورین او تا معزز شوی او زی چی پز مکا ور تا کینم زیو خورم او نظر ازیل شو کدا غل دین او تم غل خوری او زم غل خور او تا پا کاشوغا غلو خورا او ما پا گتا او سٹن پا غلو کی خواہ خراب نہیں چکنی دا غل دیو دا خراب دی اگر چی دا بازی سڑی غلم دیر پاک دا آغا قوم زمازی زانو عرض میں داو چو مری فاروق گشت کئی یوازی گرزی یو جنگڑا باندے ورغے چھ پکی نرے نرے فریاد خی چنیز دے ورغے بار سڑے ناس دے و جاری ہمارے فاروق تے تپوسو کو چھ والی جاری ورتے زب اچھا لار لنڈا وار کار دے سدے چھ تپوس کے پدیش پا اس اغا سڑی تے کات سے پتہ دے جدا امیر المومنین دے یا دا داغت چرتا دا خیالو چی پا نیم اشپگین امیر المومنینم گرزی او دا ملک سوکائی کئی ورطا نا حل باوے
وی هلو ویم وی آو وی دی جنگڑا کی دننا زما خزر داغی سماشوم پیدا کی زدنن اتلی نشم دی تین کی غریب سرم نه چرته دایی راوسته شم نه ډاکټر راوسته شم نه را سره څوک راځي نو جانم په دې چې دا مړه نشي دا زما ښځه چرته. امیر المؤمنین ورته ویل چې ښا یو منټ رامنډه په یو منډه کور ته راغله ښځه را پاسوله چاله پاسه وی چی والے وی اللہ دے دیر لوی خدمت موقع پلاستر کا یو مسکین دے او دا خزے بال بچ کی گی او سا کجورے او ستوان امزان سا روالا پا مند آگے زر زر کجورے او ستوان راغستی دی او مر مخ کے او خزا ور پسید افتے مندے ہوئے اللہ اسے ویما پا خدا قسم چی زدہ دے اسلام نم مالما نمال شرم رہا شرم کہ اسلام کا وہ خدا خلقو کیو ممکن لا اسلام شتا تو خراش ہے اس پکن خوار غریب و مزدوری او مارا پاسا وا اور اتو ہے جالا بھی دیگر ملا صاحب خزمی بیمار دا لگا دا خپل خزا دے راواز تا و چ داگے دیکھ بالی زب او کم بس تو بھی تاسو بے ہوں پکلی کی دا خان خزبا دا بشتی او دا کلال دا خز خدمت لپنی مشپا کے لارشی او ای او بزرگانو تاجدونم کوئی منزل او با کئی دسی بیا پارام کی آغا دا ثواب ہے دا آغا سڑی خبر ہے ملاسب جنتونا نشتا ٹول میں ویل مات کلی یو نشتا دو زخی میں خسی خوالے دے تازہ دے کخیری ویل تمخ کے اوزو در پتر دا لوئے لوئے جنڈے چھ پزان درولی دی دا لوئے لوئے جنڈے چھ پزان درولی دی او پخلوتنو کے او دعا بوکڑو دعا بوکڑو تا خورشنی مشپکی وی خزا منا جوڑا دا یو زنانا ورطا پکار دا چه تاثر پشپک خزا ہو لیگی او بے لیگی نو دا مو آئی جی پلانے دیر عمر فاروق تا چاوے پلانے دیر خسڑے دے وی چلین دین دی ورسر شوے دے وی نا نوی نبیا ورطا خسڑے مو آئی دا تجربہ ہو کئی پا خسڑو باندی دا ٹرائیو کئی او دا غریب خزی لگزی چوک دشکو لار بشار داکتر لاور شا دشپی پیاو بجب استا پلار را پانسے ڈاکٹر دیتے ہوئی ڈینمارک کی یو بجاو دیو سڑی دے پیشو پخیٹا کے در پیشو بنی آدم پریدا دے پیشو پخیٹا کے در ٹیلی فون او کو ڈاکٹر کا ڈاکٹر تے ٹیلی فون او کو چراش زما دے پیشو خیٹا کے در لس منٹ کے ڈاکٹر کو موٹر کے روڈ سے اور سامان ور سر پیشو لے استنے من او والے پخلا کے ورتا گولے مولے وا چولے چاہے پیشو پارام شوا ڈاکٹر ورتا ہوئے لے چے ٹھیک شو جی وے بالکل وے خدانو کدی تا بیا تکلیف گینٹنی مپا سورو شو نما تا بیا ٹیلی فونو کی نزب بیا را سا دے پیشو پخیٹا کے درد نند سنڈام را انسان لتے ٹکئی سوک والا نیز دے نہ رہے ورسک نہ را روانم ورسک نہ پاگا ورزو کی دا ورسک بند جوڑے دا انگریزانو جوڑو لو انگریزانو جوڑو لو خواہ انگریزان زمونگ سینس دانانو نہ جوڑو لو دا انجینئران چی انگریزانو جوڑو زمون چه ده غشی صاحب ده سو دار تنبو بطی جور شده زمون گه انجینیرانم و گره انگریزانو جور ما نمخ که ده انگریز موتر روانو غلب شو چه سپیپ موتر روانو او دریوینگ انگریزی کولو میره ور سرا ناس
غلب موٹر دس بریک یو والو چې د بمبیره غوندې موټر تا ورا تا را کوشو خزا خاون ور تدواړه او سپه پغې کې د وینو گندر اوچا د وینو گندا او موټر رستو سیټ کې واچو او موټر لای بیا پور زور پسې تی چرالم لیډی ریډینګ اسپیټال ته کې جولټای تراو ڈاکٹرانو تے ہوئے چھے دے دے دا روی جی دا ہمو روی سنگا بے نکو ڈاکٹران ٹول پیرا ٹول شو پس پی چاوالا زخم میندلو چاوالا سکول چاوالا سوچ میں کولو دا دے دا پارا اور پس رالم چھے مال دام ما دا پارا یو سبق پی دا دیسی انگریزان چھے سڑے پا موٹر ہوئی تے ہو تک یا پا موٹر ہوئی چھے را کشی سڑی تا نگوری چه زخمی دے یا خوک سو خپل موٹر تا گوری چه خراب چه ہے کنگا دا موٹر والا چه مرشنو تاسو دا شیخان چه ای او نیکان دا دا کلی دا والا را دا غشی سوک والا یا کرسی وائی خان مردے نن خان مردے خان با نمری دا مونگ چه مرو خیر دے و که خان مردے نو مد مل قرآن تاسو اغا قوم نو تو آیا چه ده کم قوم نظام زندگی داوی آ قوم بم چر تا دنیا کی یو قوم گنه لیشه یا یو ملک بگنه لیشه عمر فاروق مخ که ده و خزا ور پسیده چه او رسیده خزی تا وی چه و خزی استادی پا خدای قسمی چه ده دی مسافر ده خزی دسی خدمتو که لکه ده خپلی مور و ده خور چسی خزی لاره ده ننه و ده بار پزمک آغا مسافر سرکی ناست چه لک سات تیر شد خزی ورت آوازو کو چه یا امیر المومنین مبارک شاه ستاورار پیدا شد مبارک شاه ورار دی پیدا شد یو خوار او د سپیرو د یو مزدور بچی تا دا امیر المومنین خزا وی چه دا زما د میړه وراره ده لکه د رور زوی وش تاسو به وای د بشتی زوی چه پیدا شي چه دا می وراره پیدا شي وای یو د کلال زوی چه وشی ته به وای چه وراره می وشو څوک وشو مړا کلال زوی شه دا ډسی ولی دا کلال زوی شه الگ دا کلاشن کوپی ہو رہی پلانی خان زوئی شہ پلانی خان یعنی کلیل زوئی شہ پلانی خان زوئی شہ خلق بد دانی ہی جی ستا خلے نبد وینو دا زوت تلاو جو چی دا کلال نام دا سمر پا خوارا خلاو آغستا دا پلانی خان زوئی شہ پلانی خان وائی دا سکنا تاسو دا غریب خلق سیلاب وڑو تاسو کلی کم چی ده خان زو لانی خان زو شد لانی خان آن کلال زو شد تاسو تاسو وی ملز بیگان آگا هرگز ننالم من از دست دیگر هرگز ننالم که با من هر چی کرداش نا کرد منز بیگا لگا هرگز نلالم که با من هر چی کرداش نا کر وی زبد بلچا دلا سس جاڑ ما ما سر چت سکی نخپل یار را سر کئی اسلام سر چت سکوی تاسو وی اسلام کی چت سمر ڈزی کوئے تاسو نن اغا خلقو پسی چوک منڈی وی چه سوک شپاو رز دروغ دا چا چه کار دروغ دی دا غینا گیر چا پیر چوک والا لی منگا و تاسو پا قبر دا جنت پر مٹی چوک ور کن زی ور کن تی امین را پسی نزمازی زانو دا امیر المومنین بی بی میرے تا آواز کئی چھے مبارک شاہ
ستا وراره پیدا شي. اگر سره مسافر چو اگر او بگنے دا چو بگنے دا چو دا امیر المومنین دا راخ کلش حضرت عمر پہ لاس کے ہو وی ارے گما دنن خزی تا چو پتا اولا گی دا چو دا امیر المومنین بی بی زما خدمت ترا گلے پاگیم حیبت را عمر فاروق پر تا چو وہی جو دروئے شریعت قوم کا سردار ہوتا ہے جو ادروئے شریعت قوم کا سردار ہوتا ہے وہی اللہ کے بندوں کا خدمتگار ہوتا ہے. اے غریبا یری گما کم سڑے چد قوم سردار وی اگا پا حقیقت کی دا قوم خدمتگار وی او ز دانن امیر المومنین ولی ما بجائے اتنا بھی خدمت آپ کا سر نہ سکتا تھا بجائے اتنا بھی خدمت آپ کا سر لا نہ سکتا تھا غلامی کی سند شاہ امم سے پا نہ سکتا تھا. کزد غریب خدمتگار نوے زد بھی کس مددگار نوے ند محمد رسول اللہ پا غلامانو کی واللہ کنن زمانہ موے دا زچ دمرا لوئی مقام خدا ما تا نصیب کرے چی دا پیغمبر پا خادمانو کی حسابیم دا غی وجہ دادا چی زد غریب خدمتگار تاسو خیال را چٹی ورکو چ سبا دفتر تراشا چ دے معشوم دے پارم نفقہ جائے. نو زما عزیزانو ایمان امداد ہے اسلام امداد ہے او دین کزمون تصور دا نہیں مون کی ایمان نشی اسی ایب سیزون ایو ادا خز خبر ادا چاورتا ہے دا میڑا دے پوزے نشتا وی دا بے پوزے دے اس خدا ادرا تخل کی جپا قسمت نیو نو زد سچا دا نو اس مونگ بے پوزی نو دا بے پوزے دے اس مونگ خدا خکی نو اس اب کچا اصلاح زمونگ نکی اصلاح نکی ما تا یقین ندے چه دا سی وقت بم پا پاکستان راش چه دا قوم با بیا رستو لارشی لکا سور لسوا کالا مخی دا ما تصور نیس اغال رستو تلا خود سکے چه خالی اغا بوی قدر ممتران دا من تصور بس پا دین کے اغا شے منو چه کم زمونگ دا فیدی ہے کم زمونگ دا فیدی نہیں آنا دین ترغی پوری منو چی دا دنیا نقصان ام پکی نہیں چی دا دنیا نقصان ام پکی وی واللہ کا بیا دین منو بیا دین اگر رد یو سڑی لبڑا لبڑا جی بدا پکور لبڑا علیکہ سواری وے دی کور کے ز دیرش کالا اسے دلے ما دیر زر روپے دا قبضے پر ہو وا کور دا چاو ایک کور دا دو نو تپ کی اسے دی دیرش کالا پکی امو سے دی اس دیر زر روپے اندر کی وے چاو دا قبضے پیسے ہوا. شریعت کے سو حکم دے ما شریعت کے دا حکم دے چی پردی جہداد کی سوک پروتی آورتا ہوئی چی پدی منٹ بار شنو سیکنٹ بم انتظار لکے مالکانا حقوق دے دو ویل نو بیا زا عدالت تزم از ورسر شریعت نکو نو عدالت دا پیرنگی قانون خلا باقی دے کر نو پخپل جہداد با بیا سور لسکالا مقدمہ کے دا ملک دے
داد اسلام اغد اسلام راگ کہ خیری پہ دقدی الکہ خبر اور اگر ورس چاوی یو مولا تقریر کڑیو چ الکہ دا حکومت وئی چ اسلام را راولو وزیران وئی غریبان وئی مالدار وئی ٹول ملک چگی وئی چ اسلام راولو اسلام راولو نو رکاوٹ پکی چ شے دے سشی سار کڑے دے چاگا دیواری چین ور تمخ کے والے شوے دے کچ شے دے پکے صدر سیبو اسلام حکومت و اسلام وزیران چی چرتا پاسی ہوئے رونو آران سر کے نہیں آغاز دا اسلام با کبائلو نہ کیے گی نو چھو ٹولا مشینری لگیا دا چھ اسلام اسلام اس دا اسلامی سار کرے چاہے پدی تاسو پوئے گی زپی پوئے گی اسلامی سار کرے خزو دے قسم پا خدا دے کد پاکستان خز اسلام ہوا ہے کغواری خز ندی شیبا ترکی اس پا جوڑا پا دے چنے ونڈے ورکولو ورکولو ساگی تا موگی چنگی پا چھے کم موگی پورے تڑے غلب پراویستے چھے کم پورے تڑے غلب پراویستے لکا پا دے اس پا زبالا دا پا زبالا دا خود اخپل اللہ سا دے مستا کرا کرنے تو چھے درے منہ لاش تا گویا کی جنائے وے نو مستی ہی پا ملکی امولا تا با پتہ نہیں ملکی اسلام رکاو کڑے خزو خزے نوال اسلام چراشی نو بیا با دا پاکستان جنہ کئی دا کرکٹ تماشا ہو کی رانا دوی برانا بیا پا چادرائی کی دا کورا بار روزی اگر ورد را تچاوے وے الیکشن را روان دے تو الیکشن کی بودرے گی دا خزو بات دیر مو آیا مال سوک چھے دا خزو پا ووڈ پاس شیام خزائی زد سکوم الیکشن زد بادشاہ ہے زد بادشاہ ہے واللہ وی داستا در با پا ہزار در مانور نکمال داستا درب پہزار درمان ورنکمان آشنائی بد پین و آن ورنکما مالا چد محمد رسول اللہ د بیان کل توفیق دے راکڑے دے کدا مذہبا زد ضیاء الحق پا کرسی ورکوم نظما پاغ وما پیڑے دلانتی یو گنٹ اللہ زما جبلا دا توفیق ور کرے چزد محمد رسول اللہ خط و خال دنیا تا پیش کم دا بد دنیا پا بادشاہ ور نک نزک وی چی کیو ظلم دی زلفی پلاس کیوزی کیو ظلیم دی زلفی پلاس کی اوزی یو ویختب دی پدرس جہان ورنکمان کیو ظلیم لاستا پبو سبر شی دانیامت بد جنت پخوان ورنکمان پرحمان داستا د شندو جام حرام دے سو دخ پلو وینو جام تاوان ورنکما تو بادشاہ ہے رحمان بابا وی رحمان کوک دستار تڑلے قلندر دے تو بادشاہ ہے تو رز بیغم ہے دشپے بیغم ہے گرزم بیغم کینم بیغم پاسم بیغم دا فرض ادا کول توفیق خدا را کڑے دے سو پورے چی دا حق وینا تعلق دے چھے جنڈا پکے ولاڑی ہو دے اسمان تا رسیدلی ورطا میویلے دے دا بادشاہ ہے خدا دے ما دا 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 گا کس حدب ممبر نکی ناروٹی خلاص ممبرانو گو دا سی دے خدا ما خدا دے ما دا گا سی وزیر نکی چھے کم کلی لرائشی ہو سی بتا سوالا درخواستی نور کی درخواستی نور کی آج چلار شیار ادیت ہو کرائی گو گرس
خدای دې ما د سی وزیر ها دا سی وزیر مې دې خدای کی چې وایم چې خزه مې کبارولی د نو پوزه تی پرې کوم او د دارو لپاره خزه په سرک کار نه کړه دا سی وار او ډېر غواړم هم نه یو څو ورځو تاسو به بیا وګورئ چې دې ته هغه به څه حکومت چې زه خزلم په سر چې خویندو لا حکم ډېر پاتې دی نور به هم درکو مطلب یې دا دی چې څه ونه وایي رهونه ځي سرک لا ډېر نه څه حق پاتې دی مونږ نه پیدا جنډا بازار اجڑاګان جوړ کړه دوی نران دي مونږ خزي نورې لا څه پاتې دی تاسو په ایمان وې په دې ملک کې خزو څه حق پاتې دی څه پاتې دی فساد پزمک کے مکوئی قالوا انما نحن مصلحون جی منہ نے کہا اللہ الا انهم هم المفسدون پوئی شے پیغمبرا ام دوی فساد کا ان کی دی ولیکن لا یشعرون خدا دمرا بے وکوف تی چھ پخپل فساد کوئی گی ام نا او دولت کی گٹڑی بیا پورا تفصیل پہ اخبار کرا گلے حکومت تدا پکار ندی چھ دا چاپی نیم لکھ روپے وروڑی دی چھ دا رونی سی او سرلان دے اختے پاس ورن دی پکار ندی دا سی حکومت غریب ازگار نہ دے التا سولاد کمیٹائی جوڑی کار زیاد شوے دے پا دے کلو کی پی جگڑی کی گئی یو امام امبر کے دے سولاد کمیٹائی لگا بطور بلامات چیس اور پسیشتا نا خدا دے ہوا چرتا دے زکاة کمیٹائی ممبر شن اسا خوبا پکی ہوا ہے کر سوالات کمیٹے ممبر کی دی تچاویلی دی دا چتا صبح صدر پاکستان سارا ڈائریکٹ ملاوی گئی نو دوی اور پس اوتر گردی چالا صدر صاحب سارا چیز ملاوش خدا کا دے سوک تپوس مو کی کم بخت پا آرام کین نے پخڑ سیلا بیا اوڑے شئی سوک پکی گیرو والا والار دی فوٹوانی را دی سوک پکی فرمو سولاد کمیٹے پٹول دنیا کی دا تبلیغی جماعت نہ اچتا کمیٹے دا سولاد بلا نہ پیدا ہوا نہ بیدا زما دی پخدا قسمی چکم کار دا مولانا الیاس رحمت اللہ علیہ دا برکت پدی دنیا کی کم کار دا بن سو کوکی او نے کڑے تاسو خیال را گئے نو پا ملک دو سولات کمیٹے موجود دی حی علی الصلاح حی علی الفلام سولات کمیٹی دا پنزو وقت مالے خلق و تچگے والے کی کودے سولات و خیر من النوم پا دا وقت کے در تچگا والے شی او که دکان او کاروبار کے ناستے نو لوئے لوئے ڈالے دکان تا در شی او دا خدای دا دین دعوت در کی او جماعت تا دیرا بار دا سوالات کے میٹھے ہی او بیا چ سوک بدبخت سوک بدبخت او دا ابو جہل رگی پکے آپ سوالات کے میٹھو تے جماعت ترا بار اخو تورا شڑائے گا وے پسا بل بے سپینا نکے عبد الرحمن پسا بل بے سپینا نکے عبد الرحمن آ شڑائے چی دوڑائے اصل توڑ دے چاچے خمبیر پلی تھی او خمبیر مرداری آپ منو نو صابنو نا تپے او مگا تخو اسپینا دا پاکستان دا خزو خنبیر مردار دے
خور تا کروڑو نا سوالات کمیٹ سڑولا خود سوالات کمیٹا ہے جوڑا کڑا خزولا دے سے جوڑ کر خزولا آغا ورزے دو بجی وی دا گرمی یو خزر آل دل تا جماعت ترال زما تا پوسی کول بار پدے سرک پخپلا موٹر چلے یواز موٹر کے ناستا دا او پورا دامبر سرائی میں خچے زبرت ورتا ہوئے ما دگا وان پورا کٹھائے وائے دلتا نالک ور سر شوے دے نیغے دا ورزی پا دو بجی زمون کور تراوس کور ترالا زو مغا پرو تم را پاسی دا ما شمان را تیو سو خزا چرا پاسی دا ما لو یا بلا دا سی خیر شا ویزد کوئٹی نر آغلی ما او پدی سٹیڈیم کے دا سنتکار نمائش لگو او سباب پا انی میں بجی وزیران رازی او پاوبان دی پا او بجی با تراش او داغی افتتاح بکو بیا خو خام خواب رازی او کرانے لینو زبا در پسی بیا رازی ماتے دی مال دے رکھا تھا انشاءاللہ فکر مکو وے نکن مولانا سے مستا متعلق اور ادری کیا دیر سخت سڑے گا وہ کرا نلی نبیا بدر پس راز وہ بیڑا دے گھر کا شمال چو ضروری خیر لار سبا پوبان دی پوزا خوادی خوا کی دم چدا کٹائی بیارانی سنتکاری بھیا نمائش پیا خیر زخو خدا بیا ڈرانا وستا اوزت لما نا نو سبا میں اخبار کیوں کر تو صحب زمون وزیرانو کینچی لاس کی نہیں بولے اور تارے پری کولو دا کٹائے ور سرا والا آڑا وا مشرق اخبار کے بم کتی دا ور سرا والا ازما مرگرو ماتیل والدا ہو گورا کتتلے وے اس بستا فوٹوم ور سرا گلے مہزما فوٹو چھ خز سر راشی دادا سے بنی اسرائیل قوم دے جما بچر تبیا معافی وراشا کنا خز پسے بدوی داو گو رہی داو گو رہی پدیم پویوم چھ دا قوم ملام معاف کولو والا ندی داغا قوم دے چھ زکاة فرض شو نو موسیٰ علیہ السلام قارون تاوی چه زکات فرض شو زکات و باسا آغا چه زکات ویست تو چڑیر لوی شے ہو آغا وی دمر زکات خوزنشم ورکولی زخو بغرکش وی داد خدا حکم دے ورکے بے یو خز مسئلہ تکڑا یو بکس دا اشرفو ڈک ورکو چه داد اشرفو بکس والا وچی موسیٰ علیہ السلام پا تقریر شروع ہو کی او دے خب جوش کی راشی نو ترا پاسا او آیا چی دا تقریر ما اور ای دما سرا بیگا بدفیلی کرے دا الزام پہ والا گا دا پا مجلس کی کینا ستا موسیٰ تقریر کئی کچھ خد جوش کرا گیا دارا پاسے دا بجائے دا دی چی الزام پہ والا گئی خلین اے اوہ تا چی لا الہ الا اللہ موسیٰ کلیم بیگا میں قارون سرا وعدہ دا کرے وہاں خلین اے اوہ تا دا تا سو پوشی دی نو داغا قوم دے چی دا حق وینان بعد پیغمبرانو لم دے الزاماتو سازشو نہ کری نو نن میں اولی دا چی آگا خزا چی کما دا کوئٹی نراغلے واو دا سنتکارا نمائش پا سٹیڈیم کے لگو لے او زمون دے وزیرانو افتتاح کرے واو چرونو تا سارام ترکینی اسلام آغاز وزیر کی پس اخبار کی گوری کرے صلات کمیٹے خیر مقدم کرے پلانی ممبر تا مبارک بات اپ تور بلامات شئی اے تور سیلاب میو سے ممبر لد سے مبارک بات ورکے خود چواریانو جمعدار شو کنا اے پتن درو لگی دا ممبران کولے تش دیو خپلی خیٹی نڈکی گی نو تاسو لبس درکی
تراشی دا ویانے او دا سرکون او گوری دے امغا سے بیڑا تبا مبارک بادی دے وقت چاپلو سیگر بچو یو نوے وزیر اغسطے دے چھ گوری اخبار کی مبارکائی والا رازی پتو پاو لگے دے بہو کی چھ دے نورو چھ ملک ٹیپر کو چھو اس دل مبارکائی ورکے ہوئی دا دس قوم دے خدای راست اور از یو سڑی ماتے میں میں تمارو بے سڑے اولی دی چھے نومید اخکارا شو مائے نومیدی قرآن کی راغلی دی چھے ان اللذین کفروا سواؤن علی انذرتہم ام لم تنذر اے پیغمبرا کہ یرے او کنی یرے دوی ایمان نرگی لارد دوی بیڑا غرکدا اگا سٹیج تا دوی رسید لی دی چھے دین دا توقع نشکے دے چھے دین بعد بمداخل خلق خدای تو گو ہے مبارکے پرے دے دے ملک فکر کئی دے ملک لاج ساتئی تو خدای قسم کدا دروس بمبارے پپاڑا چنار باندھی دا فال مات خنخ کاری دا فال مات خنخ کاری کد دی جوابی کاروائی اوشوا بیا بسارے اغوی منی کی نہ سنو نہ زیاد کسان پکی مرک دانا چی آواز کابلیان ہو لی لوکل خلق پکی ویشتے کی او زمون پا ملکی کابلیان ناس دی نو زمون ملکی بے ولی ہو لی زمون ملک خو پناور کرے آیا اغتا دا اجازت شتا چی کم ملک چالا پناور کی وغدی ور پسیزی والتا دی ہو لی دا دی فکر پکار دے چی مونگ بسکو زان تیارول پکار دی کا وقت را گئے چی سبا دا بے غیرتائی پا مرک ہو نمڑ کی گو کر کا مرگی خوچ دا غیرت مرگ کا گولائی خوچ پسینہ کے خوڑلوی دا تختے دو گولائی خو نہیں سبا کا دو طاقت عظیم تا پسر ناستی کا دیکھو انڈیا دا استا عظیم ترین دشمن کافر چرد مسلمان دوست کے دینش کا دیکھو عروس دیست استا عظیم ترین دشمن خیال دا ملک ساتا وقتی طور مفاد پس منڈ موا اس دا دی قوم مزاج بسوک را بیدارائی دا خلق بسڑی کئی سو تب چوک سڑی کی خدا پراستائی کا پا خبر اپوئی دس چل دے لکا خر تا چڑول کے ہوئے